مہر ئنا سلام تو ای اٹ نما ایلم محبوب زاد زہری۔ ہنوکا 27 ستمبر 2020 یکشنبے نا دے آ پریس کلب خضدار ٹی براہوئی اکیڈمی خضدار شاخ ئنا کنڈان شرفمند آ مہمان حافظ محمد طاہر، سابق کمشنر قلات ڈویژن نا مان ٹی اسہ علمی و ادبی کچاری اس اڈ تننگا، ہرانا صدارت ءِ براہوئی اکیڈمی خضدار شاخ ئنا صدر محترم محمد عالم براہوئی کرے۔ دا کچاری نا مہمان خاص محترم حافظ محمد طاہر، موجودہ اسپیشل سیکرٹری ہیلتھ ئس۔ اعزازی مہمان تیٹی قاری عبدالباسط کوئٹہ، پنی آ ماہر تعلیم خواجہ محمد عالم جتک، ایلو ریڈیو پاکستان خضدار نا اسٹیشن ڈائریکٹر خواجہ سلطان احمد شاہوانی ئسک ئسر۔ کچاری نا بناء تلاوت کلام پاک آن مس، ہرانا سعادت ءِ عبدالباسط دوئی کرے۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم نا سعادت عبدالصمد ابرار ءِ نصیب مس۔ دا علمی و ادبی محفل آن ہرا موضوع تا بارہ اٹ اظہار خیال کننگا، اوفتے ٹی بلوچستان نا خاص کر جھالاوان نا تہذیب و تمدن، جھالاوان ٹی اسلام نا اولیکو روشنی، جھالاوان و ملکی میڈیا، براہوئی اکیڈمی نا راجی خدمت و سرسہبیک، ایلو پروگرام نا غرض و مقصد آک شامل ئسر۔ کچاری آن اظہار خیال کروک آتے ٹی معزز مہمان مولانا محمد صدیق مینگل، پروفیسر عالم جتک، پریس کلب نا صدر عبداللہ شاہوانی، ذوق براہوئی ئسک ئسر۔ دا محفل ءِ ادبی رنگ بشخوک آ شعراء تیٹی عبدالواحد مینگل، مہر زاہد نالوی، مہر براہوئی، جان محمد الفت، میر محمد عابد، خلیل شہزاد، پروفیسر گل محمد، غلام حسین عابد، غلام نبی براہوئی تینا تینا شعر آتے بنفیر۔ مروکا کچاری ٹی براہوئی زبان و ادب نا شاعر و ادیب آتیان علاوہ خضدار نا سیاسی و سماجی ایلو زندگی نا ہر بشخ آن بھلو مخلوق اس ساڑی ئس۔ رپورٹ، محبوب زاد زہری، نمائندہ مہر ٹی وی، خضدار۔